أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 40-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ تېمىسى ئىچكى ئۇرۇش ۋە دەججال ھەققىدە بولىدۇ. مۇشۇ ئىچكى ئۇرۇشنى ھەققىدە بايان قىلغان رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدىن بۈگۈن ئۈچ ھەدىسنى ئوقۇپ ئۆتىمىز. بىرىنچى ھەدىسىمىز بۈگۈن ئوقۇيدىغان ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىس بولىدۇ. عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم قال: لا تقوم الساعة حتى يقتتل فئتان فيكون بينهما مقتلة عظيمة دعواهما واحدة، ولا تقوم الساعة حتى يبعث دجالون كذابون قريبا من 30 كلهم يزعم أنه رسول الله. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئىككى دانە داۋاسى بىر بولغان ئىككى چوڭ جامائەت ئۇرۇشۇپ، ئارىسىدا زور تۈركۈمدىكى ئىنسانلار ئۆلتۈرۈلمىگۈچە قىيامەت بولمايدۇ. يەنى ئىككىسىنىڭ داۋاسى بىر بولغان ئىككى جامائەت ئۇرۇشۇپ، نۇرغۇن ئىنسانلار، نۇرغۇن جانلار قىيىلىپ، نۇرغۇن ئىنسانلار ئۆلتۈرۈلمىگۈچە قىيامەت بولمايدۇ. ولا تقوم الساعة حتى يبعث. يەنى ئۆزىنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىنى گۇمان قىلىدىغان 30غا يېقىن دەججال مەيدانغا كەلتۈرۈلمىگۈچە قىيامەت بولمايدۇ، دېگەن. جابىر ئىبنى سەمۇرە رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىستە ئۇ مۇنداق دېگەن: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن بين يدي الساعة كذابين. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: قىيامەتنىڭ ئالدىدا نۇرغۇن كاززاپلار مەيدانغا كېلىدۇ، دېگەن. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئىككى ھەدىستە بىزگە مۇشۇ قىيامەت بولۇشنىڭ ئالدىدا بارلىققا كېلىدىغان كاتتا، ناھايىتى بۈيۈك ئىككى دانە پىتنىدىن خەۋەر بېرىدۇ. بۇ چوڭ ئىككى پىتنىدىن خەۋەر بېرىپ دەيدۇكى، قىيامەت مۇشۇنداق ئىككىسىنىڭ داۋاسى بىر بولغان بىر ئىككى جامائەت ئوتتۇرىسىدا نۇرغۇن ئىنسانلار ئۇرۇش قىلىپ ئۆلتۈرۈلمىگۈچە قىيامەت بولمايدۇ، دېدى. مانا بۇ قىيامەتنىڭ ئالدىدا يۈز بېرىدىغان پىتنىدىن يەنە بىرسى. يەنە بىرسى بولسا، مۇشۇ ئۆزىنىڭ ئاللاھنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىنى، ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىنى داۋا قىلىدىغان 30 ئەتراپىدا كەززاپنىڭ مەيدانغا كېلىدىغانلىقى، مۇشۇ ئىشلارنىڭ قىيامەتنىڭ ئالدىدا يۈز بېرىدىغانلىقىنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەن. ئەمدى بىرىنچى پىتنە دېگىنىمىز، يەنى ئىككىسىنىڭ داۋاسى بىر بولغان كاتتا ئىككى زور قوشۇنلۇق ئىككى جامائەتنىڭ ئۇرۇشۇپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا نۇرغۇن ئىنسانلارنىڭ ئۆلتۈرۈلۈشى دېدۇق. ئەمدى بۇ ئىككىسىنىڭ داۋاسى بىر دېگىنىمىز، يەنى ئۇ ئىككىسىنىڭ ھەر بىرسى ئىسلام بىلەن ئاتىلىدۇ. ئىككىلىسى ئىسلامىي جامائەت دەپ ئاتىلىدۇ. ياكى ئىككىلىسىنىڭ داۋاسى ئىقامەتۇ ئەمرىللا، ئاللاھنىڭ بۇيرۇقىنى ئىجرا قىلىش، ئاللاھنىڭ دىنىغا ئەمەل قىلىش. ياكى ھەر ئىككىلىسىنىڭ داۋاسى، يەنى ئۆزىنىڭ ھەمراھىنى، ئۆزىنى ھەق ئۈستىدە دەپ قاراش، ئۆزىنىڭ قارشى گۇرۇھنى، قارشى جامائەتنى باتىل ئۈستىدە، ھەقسىز دەپ قارايدىغان مۇشۇ خىل قاراشتا بولغان ئىككى جامائەتنىڭ ئۇرۇشۇشىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئەمدى مۇشۇنداق بىر زور تۈركۈمدە قوشۇنى بولغان بىر ئىككى جامائەتنىڭ ئۆلتۈرۈلۈپ، نۇرغۇن ئىنسانلارنىڭ ئۆلتۈرۈلىدىغان مۇشۇنداق بىر ئۇرۇشنىڭ قىيامەتنىڭ ئالدىدا يۈز بېرىدىغانلىقىنى رەسۇلۇللا خەۋەر بەرگەن. ئەمەلىيەتتە مۇشۇنداق ئۇرۇشلاردىن ھەم يۈز بەرگەن. يەنى بۇ ئىككى قوشۇن بىلەن بولغان مەقسەت، ئۆلىمالىرىمىز دەيدىكى، سىپپىن ئۇرۇشى دەپ قارايدۇ. يەنى سىپپىن ئۇرۇشى بولسا، ئەلى ئىبنى ئەبى تالىپ رازىياللاھۇ ئەنھۇ بىلەن مۇشۇ مۇئاۋىيە ئىبنى ئەبى سۇپيان رازىياللاھۇ ئەنھۇنىڭكى قوشۇننىڭكى، مۇشۇ ئىككى قوشۇننىڭ ئوتتۇرىسىدا مۇشۇ ھىجرىيە 37-يىلى سەپەر ئېيىدا يۈز بەرگەن ئۇرۇش دەپ قارايدىغان ئۆلىمالىرىمىز بار. يەنى بۇ ئۇرۇش مۇشۇ سۈرىيە بىلەن ئىراقنىڭ ئوتتۇرىسىدىكى چېگرادا يۈز بەرگەن ئۇرۇش بولۇپ، بۇ ئۇرۇشتا ئىبن جەۋزى ئەل مۇنتەزەم دېگەن كىتابىدا دەيدۇكى، بۇ سىپپىن ئۇرۇشىدا 70 مىڭ ئادەم ئۆلتۈرۈلگەن، 45 مىڭ شاملىق ئادەم ئۆلتۈرۈلگەن ۋە ئىراق ئەھلىدىن 25 مىڭ ئادەم ئۆلتۈرۈلگەن، جەمئىي 70 مىڭ مۇسۇلمان بۇ ئۇرۇشتا ۋاپات تاپقان، يەنى ئۇرۇشتا ئۆلۈپ كەتكەن. ھەتتا بۇ ئۇرۇشتا مۇشۇ رەسۇلۇللا بىلەن بەدر ئۇرۇشىغا قاتناشقان ساھابىلەردىن 25 ساھابە ھەم مۇشۇ ئۇرۇشتا ئۆلۈپ كەتكەن. يەنى شۇ، بۇ ئۇرۇشتا ئۆلگەن ئادەمنىڭ سانى ئىنتايىن كۆپ بولغانلىقتىن، ھەتتا بۇنى قەبرىگە ئەپ بولالماي، بىر قەبرىگە ھەتتا 50 قەدەر ئادەملەر دەپنە قىلىنغان ھەم رىۋايەتلەر ئوتتۇرىغا قويۇلغان. مانا بۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھايات ۋاقتىدا قىيامەتنىڭ ئالدىدا بولىدىغان، ئۆزى دۇنيادىن كەتكەندىن كېيىن يۈز بېرىدىغان چوڭ پىتنىلەر، خەۋەر بەرگەن چوڭ پىتنىلەردىن بىر پىتنە. ئىككىنچىسى، قىيامەتنىڭ ئالدىدا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا يۈز بەرگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن كېيىن ساھابە ئىكراملارنىڭ دەۋرىدە يۈز بەرگەندەك، مۇشۇنداق پەيغەمبەرلىكنى داۋا قىلىدىغان كاززاپ، يالغانچىلارنىڭكى، دەججاللارنىڭ مەيدانغا چىقىدىغانلىقىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەن. ئەمدى مۇشۇ دەججاللار ھەر خىل دەۋرلەردە مەيدانغا چىقىپ كەلگەن. مەسىلەن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھاياتىنىڭ ئاخىرقى ۋاقىتلىرىدا مۇسەيلىمەتۇل كاززاب دېگەن بۇ ۋە ئەسۋەدۇل ئەنەسىگە ئوخشاش كاززاپلار پەيغەمبەرلىك داۋاسى قىلىپ چىققان. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئۇمەۋىيە خەلىپىلىكى دەۋرىدىمۇ پەيغەمبەرلىك داۋاسى قىلىپ چىققان. مەسىلەن، ئەل ھارىس دەپ بىر كاززاپ پەيغەمبەرلىك داۋاسىنى قىلغان. ئۇندىن باشقا، ئابباسىيە خەلىپىلىكى دەۋرلىرىدىمۇ يەنە نۇرغۇن بىر قىسىم مۇشۇنداق پەيغەمبەرلىك داۋاسىنى قىلىدىغان كاززاپلار مەيدانغا چىققان، ئەمما شۇ چاغدىكى مۇسۇلمانلار تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن. دېمەك، بۇنىڭدىن كېيىنمۇ بەلكىم مۇشۇنداق پەيغەمبەرلىكنى داۋا قىلىدىغان ھەر خىل كاززاپ دەججاللارنىڭ چىقىشى ئېھتىماللىقى بار دەپ قارىلىدۇ. شۇڭا جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىستە دەيدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىيامەتنىڭ ئالدىدا نۇرغۇن پەيغەمبەرلىكنى داۋا قىلىدىغان نۇرغۇن كاززاپلار چىقىدۇ. فاحذروهم، سىلەر بۇلاردىن ئېھتىيات قىلىڭلار، بۇلاردىن دىققەت قىلىڭلار دېگەن. يەنە بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم چىقارغان. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ فاحذروهم، ئۇلاردىن ئېھتىيات قىلىڭلار دېگەن سۆزى ئارقىلىق مۇشۇلاردىن ئالاھىدە دىققەت قىلىشقا مۇسۇلمانلارنى بىزنى بۇيرۇغان. شۇڭا مۇشۇنداق كاززاپ دەججاللار مەيدانغا چىققاندا، ئىنسانلار بۇلاردىن ئېھتىيات قىلىپ ساقلىنىپ، بۇلارنىڭ ئېلىشتۇرۇشلىرىغا، بۇلارنىڭ قايمۇقتۇرۇشلىرىغا مۇسۇلمانلار چۈشۈپ قالماسلىقى ئۈچۈن ھەم بۇلارنىڭ ئېلىپ كەلگەن باتىل داۋالىرى بىكارچى بولاپ، ئاقماس ھالەتكە، باكارچە يالغانلىقى ئاشكارا بولاش ئۈچۈن، ئۆلىمالار ئۇلارنىڭ مۇشۇنداق يالغان چۈمپەردىلىرىنى يىرتىپ تاشلاشقا، ئۇلارنىڭ يالغان سۆزلىرىنى ئېچىپ تاشلاشقا تەييارلىق قىلىشى ۋە ئۇنىڭغا لايىق بولۇشى لازىم. ئۇنىڭدىن باشقا يەنە مۇشۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەۋەر بەرگەن مۇشۇ ھەقتە يەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئازاد گەدىسى سەۋبان رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىسنى كۆرۈپ ئۆتىمىز. عن ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تقوم الساعة حتى تلحق قبائل من أمتي بالمشركين، وحتى يعبدوا الأوثان، وإنه سيكون في أمتي 30 كذابون، كلهم يزعم أنه نبي، وأنا خاتم النبيين، لا نبي بعدي. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، مېنىڭ ئۈممىتىمدىن نۇرغۇن قەبىلىلەر، نۇرغۇن قەبىلىلەر مۇشرىكلارغا قېتىلىپ، بۇتلارغا ئىبادەت قىلمىغۇچە قىيامەت بولمايدۇ، دەيدۇ. ۋە مېنىڭ ئۈممىتىم ئىچىدە ئۆزىنى پەيغەمبەر دەپ داۋا قىلىدىغان 30 دانە كاززاپ مېنىڭ ئۈممىتىمدە مەيدانغا كېلىدۇ. مەن پەيغەمبەرلەرنىڭ ئەڭ ئاخىرقىسى. مەندىن كېيىن ھېچقانداق بىر يېڭى پەيغەمبەر كەلمەيدۇ، دېدى. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈممىتىگە، يەنى ئۆزى ۋاپات تاپقاندىن كېيىن ئۈممىتى ئىچىدە يۈز بېرىدىغان بەزى پىتنىلەرنى خەۋەر بېرىدۇ ۋە ئۈممىتىنى مۇشۇ پىتنىلەر يۈز بەرگەن چاغدا ئۈممەت، ئۈممىتى مۇھەممەدىيە، ئۆزىنىڭ ئۈممىتى بۇ پىتنىلەردىن يىراق تۇرۇش ئۈچۈن، بۇ پىتنىلەردىن ئېھتىيات قىلىپ، بۇ پىتنىلەرگە چۈشۈپ قالماسلىق ئۈچۈن، بۇ پىتنىلەر يۈز بەرگەندە ئۇ پىتنىلەرنى دەرھال بىتەرەپ قىلىشقا ئاتلىنىشى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈممىتىگە مۇشۇ ئۈممىتى ئىچىدە يۈز بېرىدىغان پىتنىلەرنى ئالاھىدە ئۆگىتىدۇ ۋە ئۇنى ئۇلارغا تونۇشتۇرۇپ ئۆتىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستىمۇ يەنە ئۈچ دانە مەسىلىنى ئېنىق بايان قىلىپ دەيدۇكى، لا تقوم الساعة حتى تلحق القبائل من أمتي بالمشركين وحتى يعبدوا الأوثان دېگەن. يەنى قىيامەت، مۇشۇ مېنىڭ ئۈممىتىمدىن نۇرغۇن قەبىلىلەر مۇشرىكلارغا قوشۇلۇپ، ئېتىقادىي جەھەتتە مۇشرىك بولۇپ، بۇتلارغا ئىبادەت قىلمىغۇچە قىيامەت بولمايدۇ، دەپ، بۇنى بايان قىلغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، يەنى قىيامەتنىڭ ئالدىدا نۇرغۇن قەبىلىلەر ئىسلامنى تاشلاپ مۇرتەت بولىدۇ. مۇرتەت بولۇپ، بۇتلارغا ئىبادەت قىلىدىغان بىر ئادەملەرنىڭ مەيدانغا كېلىدىغانلىقى ۋە مۇشۇ ھەر خىل دەۋرلەردە، ھەر خىل، ھەر زاماندا ئېتىقادتا مۇشرىكلارغا قوشۇلۇپ كېتىدىغان مۇشۇنداق كىشىلەرنىڭ خۇددى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋاپاتىدىن كېيىن بەزى قەبىلىلەر مۇرتەت بولۇپ، مۇشۇنداق ئىش يۈز بەرگەنگە ئوخشاش، بۇنداق ئىشلارنىڭ يۈز بېرىشىنىڭ مۇمكىنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە بايان قىلىپ بېرىۋاتىدۇ. ئىككىنچى مەسىلە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، مېنىڭ ئۈممىتىمدە پەيغەمبەرلىكنى داۋا قىلىدىغان 30 دانە كاززاپ چىقىدۇ، دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۈممىتىدە ئۆزىنىڭ پەيغەمبەرلىكىنى داۋا قىلىدىغان، ئۆزىگە ئاللا تەرىپىدىن ۋەھىي چۈشىدىغانلىقىنى داۋا قىلىدىغان كاززاپلارنىڭ، 30 دانە كاززاپنىڭ مەيدانغا كېلىدىغانلىقىنى بايان قىلىپ بەرگەن. ئەمەلىيەتتە ئۇلارنىڭ بەزىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنىڭ ئاخىرقى دەۋرلىرىدە چىققان بولسا، بەزىسى ساھابە كىراملارنىڭ دەۋرىدە مەيدانغا چىققان. بىز ئالدىنقى ھەدىستە دەپ چىققان دېگەندەك، يەنە بەزىلىرى ھەتتا ئۇمەۋىيە خەلىپىلىكى دەۋرلىرىدە، ئابباسىيە خەلىپىلىكى دەۋرلىرىدىمۇ مەيدانغا چىققان. ئۈچىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، وأنا خاتم النبيين لا نبي بعدي. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، مەن پەيغەمبەرلەرنىڭ ئەڭ ئاخىرقىسى، مەندىن كېيىن ھېچقانداق پەيغەمبەر يوق، دەيدۇ. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىلىق پۈتۈن رىسالەتنى، نۇبۇۋۋەتنى، يەنى پەيغەمبەرلىكنى تاماملىغان. يەنى پەيغەمبەر، يېڭىدىن بىر پەيغەمبەر ئەۋەتىش مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن پۈتۈنلەي تامام بولغان. ۋەھىي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ۋاپاتى بىلەن ۋەھىي توختىغان. شۇڭا مۇشۇ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبىرىمىز دۇنيادىن كەتكەندىن كېيىن، ئاللا تەرىپىدىن ئۇنىڭغا ۋەھىي قىلىنىدىغان يېڭى بىر پەيغەمبەر قەتئىي بولمايدۇ. بۇ مەۋجۇت بولمايدۇ. ئەمما مۇشۇنداق پەيغەمبەرلىكنى داۋا قىلىدىغان كاززاپلار چىقىپ تۇرىدىغانلىقىنى پەيغەمبىرىمىز بىزگە بۇ ھەدىسلەردە بايان قىلىپ بېرىدۇ. ئەمدى بۇ ھەدىسلەردىن بىز ئېلىۋالىدىغان ئەڭ مۇھىم مەزمۇنلار، يەنى قىيامەتنىڭ ئالدىدا پەيغەمبەرلىكنى داۋا قىلىدىغان كاززاپلارنىڭ چىقىلىدىغانلىقى. ئىككىنچىسى، قىيامەتنىڭ ئالدىدا مۇشۇنداق ئىچكى ئۇرۇش سەۋەبلىك نۇرغۇن ئىنسانلار ئۆلتۈرۈلىدۇ. ئۈچىنچىسى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ ئاخىرقى پەيغەمبەر. يەنى ئەڭ ئاخىرقى پەيغەمبەر مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىكەنلىكىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.